میرا دل آکھے اوندے ݙکھاں دے جملے سݨاواں چا، جیندے پیو پتر دے سمݨ دی جا ترے جا تے بݨائی اے، مسلماناں نہیں سمݨ ݙتا۔ قسمت حسین دے پتراں دی، کٹھے ہوئے ٻچڑے نوں چا کے آہدا ای بھرا دی جاگیر ای، کوئی نہ سمݨ ݙیوی تاں بابے دا سینہ حاضر اے۔ ہائے ہائے۔ ہائے او میرا اللہ۔ ٻچڑا پیو غریب ای، جاگیر اکبر دی ای۔ جس بندے نوں سمجھ آ ڳئی ہے جو میں کس صغیر دے ݙکھ پڑھن۔ مولا گواہ ہے، جݙاں میں پورے ملک اچ ڈیوٹیاں ݙینا، چھوٹیاں چھوٹیاں ٻچیاں میرے کول آ ویندیاں۔ نیازی لئی ودیاں ہوندیاں، میرے اڳوں ہتھ ٻنھ کے آہدیاں، دعا منگ، ساݙے سر تے ہتھ رکھݨ والا کوئی نہیں۔ اللہ سانوں بھرا ݙیوے، بھراواں دے بغیر بھیݨاں۔ ہائے ہائے۔ قرآن دی قسم ہے، ساݙیاں ادھی رات نوں روندیاں نیں، اسے ڳل نوں ودیاں روندیاں نیں، جیندے 18 ہن، رل کے مر ڳئی۔ ہائے کرو یار۔ اللہ مان بابا۔ الحمدللہ بھلا ہو۔ بھرا دی نوکری ݙیواں بابا۔ شالا سائیں راضی ہووے۔ اکبر دی جاگیر زیادہ ای ٻچڑا، بابا غریب ہے۔ کوئی نہ سمݨ ݙیوی تے بابے دا سینہ حاضر ہے، میرے سینے تلے سم پو۔ جیڑھے کربلا دے ٻاہر ٻیٹھے ہو، ذری ہک اے، دفن تریہے پیو پتر ہن۔ ہائے۔ ہائے میرا اللہ۔ الحمدللہ۔ الحمدللہ، بھلا ہو انشاءاللہ۔ اچھا بھائی مزار، اڳے میں پڑھدا ہاں، چونکہ میرا مزاج ہی ہائی تے سݨدا ہی آیم۔ جس ماں بھیݨ دی جھولی خالی ہووے ہا، او منتاں منیندی آئی، ذاکراں توں دعا منگویندی آئی، آہدی آئی، دعا منگو، میری جھولی خالی ہے۔ حسین دے سوہݨے ٻچڑے دا صدقہ میری جھولی آباد ہووے۔ اڳلے دے لالا، ہک جگہ تے میں پڑھݨ ڳیاں، ہک پردہ دار مینوں پرچی بھیجی ہے، مینوں آہدی آئی، میری جھولی آباد ہو ڳئی ہے، دعا منگ، میرا چھوٹا پتر ہے، ماں حسرت ہے، پہلی ٻولی ٻولے، میں ماں ہو کے سݨاں۔ اس ویلے مینوں کربلا دی ہاجرہ یاد آ ڳئی ہے۔ قرآن دی قسم ہے، قسمت رباب دی، جیندا پہلی واری ٻولی ٻولیا، سݨیا قاتلاں۔ ماں در تے سکدی رہی جو میرا ٻولی ٻولیا، میں ماں ہو کے سݨاں۔ بڑی روحانیت ہے بابا۔ شالا سائیں راضی ہووے بابا۔ الحمدللہ بھلا ہووے بھائی۔ کیا بات ہے بابا۔ بڑی مقبولیت ہے، بڑی قبول مجلس ہے میرا بابا۔ بامادی شاہ جی، ذکر قرآن توں گھٹ نہیں۔ 1400 سال توں جس تیر دا ناں سݨیا ای، قسم چائی کھڑا۔ علامہ صاحب میری گواہی ݙیسو، اے او تیر ہے جس تیر دی پورے عرب وچ قسم چوی ہوئی آئی، انساناں نوں نہیں مارنا، حیواناں نوں مارنا۔ لایا قرآن میرے سر تے رکھ، ماں ݙیہدی کھڑی آئی جس ویلے اس کمینے گوݙی لائی ہے۔ ایہو کجھ ماں آہدی آئی، تیر پیا آندا ای، ٻتری دھاراں نہ بخش۔ بی بی آہدی آئی، تیر انداز دی دھی آں، تیرے بابے الحمدللہ، الحمدللہ، بھلا ہووے شالا۔ تساں سݨدے رہندے ہو۔ مینوں ݙیکھے چا بھئی ترائے واری گوݙی۔ حالانکہ میں آپ اکھیں نال پڑھیا، ایݙا وݙا کمینہ ہئی، ایݙا وݙا جوان ہئی۔ اس کݙاہیں وی کربلا توں پہلے اس کݙاہیں وی گوݙی لا کے تیر نہیں چلایا۔ اے پہلی واری اس گوݙی اس وجہ توں لائی ہے جو تیر وزنی ایݙا ہئی۔ مولا گواہ ہے، جیندی چھوٹی اولاد ہے، اس بندے دی ہائے نکل آسی۔ بھائی مظہر عباس، اس گوݙی لائی، اس کمینے اتلے زور نال تیر مارے، اصغر دے ڳل اچ لڳے، حسین دے بازو اچ لڳے۔ پتر کروٹ بدل کے ݙٹھا ہے تے پیو دے بازو چوں چند قطرے خون دے زمین تے بیٹھا دے ہیں۔ نکے نکے ہتھ جوڑ کے آہدے، ناراض نہ ہووے، تیر وݙا ہئی، میرا ڳل چھوٹا ہئی۔ آہدا ہئی، بابا ناراض نہ ہووے، میری ماں در تے کھڑی ہے۔ ہائے۔ الحمدللہ۔ شالا سائیں راضی ہووے بابا۔ اچھا چلو، حیران ہویا کھڑا۔ کنہاں بندیاں دی اڄاں ہی ہنج نہیں آئی۔ علامہ صاحب قبلہ، پچھلے سال بھائی جان، چاچا ظفر، میں محرم پیا پڑھدا، 9 محرم ہئی تے میں لیے چوں پڑھ کے دربار راجن شاہ آلا روڈ تساں ݙٹھا ہوئے، چھوٹا روڈ ہے، لوکل روڈ تے میں ویندا پیام، دیگر the time ہئی تے میں اڳاں ونڄ پڑھݨا ہئی، میں ݙٹھا ہے، قرآن دی قسم ہے، کلھا 5 سال دا ٻچہ ہئی جیڑھا سبیل لائی کھڑا ہئی۔ آندے واندے راہیاں نوں روک کے آہدا ہئی، کہیں نوں پیاس ہے یا نہیں؟ ہک واری لے آؤ، پاݨی پیتی ونڄو، اے اوندی سبیل ہے جیندی بھیݨ ترائے ݙیہاڑے منگدی رہی۔ آہدا ہئی، مینوں ماں بھیڄیا ہے، میری ماں منتاں منیاں ہے۔ او مینوں ماں آہدی ہئی، بھیݨ روندی روندی شام ٹر ڳئی ہے۔ الحمدللہ۔ بڑی روحانیت۔ راضی راسے میرا بھرا۔ ہک واری میرے ݙیکھے چا، کٹھا ہویا پتر ہے۔ انج کھڑا ݙیہدے۔ تسے لب ہلے۔ او میرا غریب بابا، حسین دیاں اکھیں نہیں ساوݨ دے بدل۔ او میرا ٻڈھڑا بابا، او میرا کہیں نوں کجھ نہ آکھݨ والا بابا۔ بابا، میں تیرا صغیر پتر ہاں۔ توں لاشاں چا چا تھک پئیں۔ پچھدا ایہو کجھ ہاں، میکوں کݙے گھدی ویندے ہو؟ سیدہ دے دفن کرݨ۔ دفن دا نام آئے، نکے نکے ہتھ جوڑ کے آہدے، اڄ کجھ منگاں، مینوں ݙیسو؟ سیدہ دے سوچ کے منگیں، میرا المالا کوئی نہیں۔ او میرا اکبر ٹر ڳئے، نکے نکے ہتھ جوڑ کے آہدا، ہور کجھ نہیں منگدا، منگدا ایہو کجھ ہاں، میکوں مدفن کر کے مقتل وچ، او جݙاں واپس خیمے جاویں، او میری چھوٹی بھیݨ معصومہ کوں نہ ڳل دا حال، حال سݨاویں۔ ہائے، ہائے میں صدقے بابا۔ الحمدللہ، بھلا ہووے شالا۔ اصغر آہدا، میکوں تیر دا کوئی ارمان نہیں، ایہا منت صغیر تے لاویں۔ او متاں ماں میݙی میتھے رنج تھیوے، نہ ہتھ دا زخم، زخم ݙکھاوے۔ او میری ماں در تے آئی کھڑی۔ مولا واسطے۔ عزت بی بی the. مجلس قبول فرما، انہاں دے رزق اچ برکت۔